مولايا صلي وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم. نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا زمین و آسمان میں کوئی بھی نشان نہ ملی. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبك خیر الخلق کلهم. مولاي صلي وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم.